د پښتو ژبه د څلورم ټولګی څلورم درس ته ښه راغلاست. به درس چهارم صنف چهارم زبان پشتو خوش آمدید. دلوی او سپیڅلی خدای په نامه سلام وقت مو بخیر. څنګه یې ګرانو زده کوونکو؟ حالتان چطور است عزیزان؟ من عالی هستم. امید که شما هم جور و صحتمند باشین. بدون وقفه میریم به سراغ درس چهارم. څلورم لوست درس چهارم زموږ ټولګی صنف ما. زموږ و یا زموج به معنای از ما، مال ما هست که یک ضمیر ملکی است. زموږ ټولګی صنف ما. موخه، هدف، د متن سم لوستل، لیکل او د ساده کلمو زده کول. د متن سم لوستل، صحیح خواندن متن، لیکل نوشتن او د ساده کلمو زده کول و یادگیری کلمات ساده. البته که این کتاب یکی از بهترین کتاب ها برای مبتدیان هست، چرا که جملات و کلمات ساده و در عین حال بسیار کاربردی را داره. پوښتنه، سوال: ستاسو په ټولګي کې ټول څو تنه دي؟ در صنف شما مجموعاً چند نفر هستند؟ ستاسو په ټولګي کې در صنف شما ټول مجموعاً څو تنه دي؟ چند نفر هستند؟ موږ په نوې ټولګي کې ناست یو. ما در صنف جدید نشسته ایم. ما په نوې ټولګي کې در صنف جدید ناست یو، نشسته ایم. یو در واقع شناسه‌ای است که با توجه به موگ آمده، همانطور که در زبان دری ما میگوییم ما نشسته ایم. ایم ربط داره به ما. در اینجا هم یو در واقع همان ایم در زبان دری است که با توجه به موگ آمده. دا څلورم ټولګی دی. این صنف چهارم است. دا به معنای این، څلورم، چهارم ټولګی، صنف دی به معنای است. چرا در اینجا دی آمده؟ چون ټولګی مذکر است. اگر مؤنث می بود چه باید می آمد؟ دا باید می آمد. هر مضمون د یو ښوونکي لخوا تدریسیږي. هر مضمون از طرف یک معلم تدریس می شود. یو ښوونکي، یک معلم، لخوا از طرف، لا از، خوا جانب، طرف، تدریسیگی و یا تدریسیجی به معنای تدریس می شود. دقت کنید فعل تدریسیگی با سرگنده یا آمده. چرا؟ چون ښوونکي هم سرگنده یا هست. ایمل زموږ د پښتو مضمون ښوونکی دی. ایمل معلم مضمون پشتوی ما هست. د پښتو مضمون پشتو. وقتی ما به دری میگوییم مضمون پشتو، این یک مضاف و مضاف الیه هست که یک کلمه ای را به کلمه دیگه اضافه میکنیم. نقش حرف د در زبان پشتو، د پښتو مضمون، د در واقع همان کسره ای هست که بین دو کلمه میایم. مضمون پشتو، ای همان د هست در زبان پشتو. در یک ویدیوی جداگانه به صورت مکمل این قاعده را تشریح کردیم که در اینجا لینکش را میمونم، حتما مراجعه کنین برای یادگیری بیشتر. ډیر ښه سړی دی. بسیار انسان خوبی است. ډیر به معنای بسیار، ښه و یا شه به معنای خوب، سړی به معنای مرد هست که در اینجا به معنای انسان و شخص هست. دی است که چون سړی مذکر هست دی آمده. دقت کنید که در زبان پشتو برخلاف زبان دری صفت در ابتدا می آید و موصوف بعد از آن. ښه سړی، انسان خوب، ولی در اینجا معنای تحت لفظیش میشه خوب انسان. لینک آموزش مکمل صفت و موصوف را در اینجا میمونم. دوستانی که هنوز ندیدن و یا صفت و موصوف را خوب نمیشناسن، حتما
این ویدیو را هم تماشا کنند. موږ ته ښه لوست وایي. برای ما خوب درس میگوید. ښه لوست درس خوب وایي میگوید. پر موږ خپل ښوونکی ګران دی. بر ما معلم ما عزیز است. پر موږ بر ما خپل ښوونکی معلم ما خپل به معنای خود ګران دی عزیز است. خبری منو گفته هایش را میپذیریم. خبری گفته ها صحبت ها یی ضمیر معلم هست به معنای اش. خبری گفته هایش صحبت هایش منو میپذیریم قبول میکنیم. خپل لوست پامین لولو درس خود را با عشق میخوانیم. خپل لوست درس خود خپل به معنای خود پامین با عشق لولو میخوانیم. لولو از ریشه لوستل به معنای خواندن گرفته شده. و اما لغات جدید این درس که کتاب در اختیار ما گذاشته. پایله پایله نتیجه. ستونزی ستونزی مشکلات مفردش میشه ستونزه. کال کال به معنای سال. ټولګی ټولګی صنف. ښوونکی ښوونکی معلم. زده کوونکی زده کوونکی شاگردان که مفردش میشه زده کوونکی. خب دوستان عزیز این بود درس 4 از کتاب صنف 4 پشتو. امیدوار هستم که براتون مفید بوده باشه. اگر میخواین از ما حمایت کنین لطفاً لایک کنین و حتما کامنت بگذارین، چرا که یوتیوب این ویدیو را به افراد بیشتری پیشنهاد میکنه و کسانی که علاقمند به زبان پشتو هستن ما را راحت‌تر پیدا میکنن. زه ستاسو لپاره د خدای څخه روغتیا او خوشاله وختونه غواړم او تر راتلونکي درس پورې د خدای پامان.